چھٹی تھی ڳئی ہے سکولوں؟ ہاں۔ سکول ڳیا وے؟ ہاں۔ کیڑھے سکول پڑھدے وے؟ ملسن۔ کیڑھے؟ ملسن۔ ملسن سکول اچ؟ کتویں پڑھدیں؟ توں کتویں پڑھدیں؟ اے پلے۔ اے پلے اچ ہے، توں؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد ناظم۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرینے ہیں شروع۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ میری طرفوں تمام ݙیکھݨ والے کوں جمعہ مبارک۔ کیونکہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے تاں اڄ ساݙی روٹین اے ہوسی کہ اڄ دے ولاگ دے وچ ویندے پئے ہیں قبرستان، اتھاں کر ڄل تے قبریں دے اتے فاتحہ خوانی پڑھدے ہیں۔ نال اساں پکئی کھڑے ہیں سیواں، اوندا ختم شریف اتھاں کر ݙیسوں، او وی اتھاں کر تقسیم کریسوں۔ میرے چینل کوں پہلے سبسکرائب کر گھنو، ول شروع کرنے اڄ دی ویڈیو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ إن رحمة الله قريب من المحسنين۔ دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام۔ الله أكبر، الله أكبر۔ لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد۔ برحمتك يا أرحم الراحمين۔ صلى الله تعالى على خير خلقه ورسوله محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك۔ دشمن مرے تاں خوشی نہ کریے، آخر سڄݨاں وی مر ڄاݨا۔ دشمن ہووے، سڄݨ ہووے، ہر کہیں مر کے اتھائیں آوݨے۔ قبر شک ہے دوستو، لیکن موت جیڑھا ہے نا، او حق ہے۔ انسان کوں کیڑھی چیز دا غرور ہے، آخری منزل ہی ہے۔ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ قبرستان دے وچ آ کے نا ہک چیز دا احساس تھیندے کہ یار، اے وی کݙاہیں ساݙی کار جیندے جاڳدے انسان ہوندے ہن۔ اور انہیں دیاں خواہشاں ہوندیاں ہن، انہیں دے خواب ہوندے ہن کہ اساں اے کرݨے، او کرݨے، لیکن موت کݙاہیں وی ݙسا کے نہیں آندی۔ اڄ اے مݨ مٹی دے تلے دفن ہن، اپݨی مرضی دے نال ہل چل وی نہیں سڳدے۔ تاں ساکوں دنیا دے نال نال اپݨی آخرت دی وی تیاری کرݨی چاہیدی ہے۔ قبرستان دے وچ آ تے ایں چیز دا احساس تھیندے کہ یار، اساں وی ہک ݙینہہ اتھائیں کے راہوݨے۔ تاں لہذا دنیا دے نال نال اپݨی آخرت دی وی تیاری کرو۔ اے سامݨے تہاکوں دربار نظر آندی پئی ہوسی، حضرت میرن سلطان رحمۃ اللہ علیہ دی دربار ہے۔ اے جیڑھے قبرستان وچ میں ایں ٹائم کھڑا تے اے ضلع مظفر گڑھ دے وچ موضع مکھݨ ویلا اچ ہے۔ تے پیارے دوستو، اڄ انہیں دی فوتگی تھئی ہے، تے دعا کرو کہ اللہ پاک انہیں دی مغفرت فرماوے اور انہیں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے اڄ اتھاں کر کھڑ کے ہݨ پڑھدے ہیں سورۃ فاتحہ تے انہیں دی مغفرت واسطے دعا کرینے ہیں۔ تہاکوں وی ریکویسٹ ہے کہ تساں وی دعا کرو کہ اللہ پاک انہیں دی مغفرت فرماوے۔ آمین۔ اچھا پیارے دوستو، ہݨ قبرستان وچوں تھی تے فاتحہ پڑھ کے ہݨ گھر واپس آ ڳئے۔ ٹائم تھیندا پئے 1 وڄ تے 19 منٹ۔ ساݙی جامع مسجد دے وچ 2:15 وڄے جمعہ نماز تھیندی ہے، تاں ہݨ جمعے دی تیاری کرینے ہیں۔ تے میکوں ݙیو اجازت، اللہ سوہݨا تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔